جامگا ہوناں دلے گوں، دوبر نندیں پلینیں بیا من و تو۔ واہ واہ، باز وش۔ واہ۔ عشق جامگا ہوناں دلے گوں، دوبر نندیں پلینیں بیا من و تو۔ واہ۔ او بگندے درکپیں دستا ہی دستا۔ واہ۔ بگندے۔ بگندے درکپیں دستا دے دستا، چہ گٹا اکبر مینے بیا من و تو۔ واہ۔ بگندے درکپیں دستا دے دستا، چہ گٹا اکبر مینے بیا من و تو۔ واہ۔ سرا سرگوستگینے بیا من و تو۔ باز وش۔ واہ۔ اے آسا شر دمینے بیا من و تو۔ اکبر صاحب، باز جوان۔ باز جوان۔ جی شرپداراں، مجلس دیما روان انت تو ما ادب ءِ حوالہ مختلف موضوع سر گپ جنگا ایں۔ تو لازم لٹریچر، ادب، چاگردا گوں ہمگرنچیں، چاگردا ہواریں۔ اے شاعر و نبشتہ کارانی جذباتاں، مارشتاں کہ مختلفیں رنگا ظاہر باں۔ اگاں کسے افسانے نبشتہ کن یا ناولے نبشتہ کن یا ڈرامہ یا دگہ انچیں نثری چیزے، تو لازم آ ہم چاگرد و سماج ءَ چہ تعلق داری۔ تو لازم ادب ءِ توکا یک عکسے، عکس خوبصورتیں رنگ ءَ، خوبصورتیں لبزاں گوں کارمرز بی۔ اگاں شعری دروشما بی، آئی ءِ ہم دروشم خوبصورت بی۔ تو بلے چوش نہ کہ بی ادب چہ سماج معاشرہ جدائیں چیزے، آئی ءِ پجاریں، آئی ءِ نشانی، آئی ءِ آندیکیں۔ تو ای بابت ءَ ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ شمئے ماحول جوڑ بوتا، پدا ملا فاضل اکیڈمی، پدا یہ برانچ، یہ یک جوانیں کنسپٹے بوتا کہ تو ہر علاقہ مردماں کو اکیڈمی توکا ہوار کن لوٹے۔ مطلب یک ٹولی نہ بوتا، بلکہ ہر مردم شما گون کتن کنے کوشش کتا۔ اور دومی ایش کہ ملا فاضل اکیڈمی ءِ، اکیڈمی ءِ ضرورت ہستیں، پرچا آئی ءَ پدا انگا شما برجاہ نہ داشت و شمئے ٹیم ورک نہ بو، اے ہوں جست کنگی کہ آئی ءِ وجوہات چی اتاں و ایشی ضرورت باید بہ بی کہ شما آئی ءَ پدا برجاہ بکنے و آئی سر پروگرام بکنے یا شمئے مصروفیت ءَ نیلگاں، شما ٹائم نہ دیگاں۔ جی، ڈاکٹر صاحب۔ جی، زاہد صاحب، تو بالکل راست گوشے، چونیا زبان و ادب ہما وقت دیما رو کہ آئی کستیں اکیڈمی جوڑ بہ باں۔ اکیڈمی چی ایں؟ اکیڈمی ہمیش انت کہ آ وتی شاعر و ادیباں پٹن و یک جاگہ کنن۔ اودا آہانی یک ماحولے جوڑ بی، نوکیں ریسرچ کنن، نوکیں چیزانی سرا، پرچا ادب یک جاگے نہ اوشتاتا۔ ادب توکا مختلف صنف آں، صنفانا دیما برن، نہ صرف شاعری۔ مثلاً ما آ ٹائم ءَ اودا کہ ادا بوتگاں، ما یک ماحولے جوڑ کتا۔ جی۔ اے دوران ءَ پدا ما کستیں یک زندمان کستیں مئے تاک بوتا کہ آئی توکا واجہ عابد صاحب، ابراہیم عابد صاحب سرپرستی ءَ کہ ادا ما آرا دیما برتا، واجہ کستیں اکبر علی اکبر صاحب بوتا اور خاص کر ما ڈاکٹر طارق سخی صاحب ہم کستیں ما آئی کنٹریبیوشن ءَ من سمجھی کہ مزنیں نا۔ اے ٹائم ما بی ایم سی بوتا، آ ہم گوں مئے یعنی یک ٹیم ءِ یک ممبرے بوتا اے دوران ءَ۔ نوں ما اشرا کستیں برت۔ نوں تو اندازہ بجن بچا ادارہ انچو نہ چلاں۔ ادارہ ہما وقت چلاں کہ آہانا کستیں مالی مدد و کمک بی۔ بچا ہرچ کارے واسطہ بغیر فائنانشلی کستیں تو آئی را ہچ دیما برت نہ کنے۔ چاہے ادب بہ بی، چاہے دگہ کارے بہ بی۔ او بچا تئی بازیں مسئلہ کاں، مثلاً تئی معاشیات مسئلہ کے دیما۔ نوں تو دیوانے کنے آئی واسطہ ہم ترا کستیں زر ءُ چیزی ضرورت ہے۔ ڈاکٹر صاحب، بازیں انچیں ادارہ ہستاں کہ گورنمنٹ رجسٹراں، سرکار نیمگا ادارہ ہیں، مختلف ادارہ نیمگا فنڈ ہم رسگا ہیں، بلے شما اگاں وتی ہر چیز بوتا بوتا، اگاں نوکیں حوالہ شما کار کن بلوٹے، منی الان ادارہ ہستاں کہ شما سپورٹ جی، برسی۔ جی، بالکل تو راست گوشے۔ او ایشی کہ ایشی واسطہ ظاہر ہے اگر کوشش بی، من نہ سمجھی کہ ہچ چیز نہ بی، بیت باز بیت۔ ایشی واسطہ ایشی کہ یک قسم ءِ بزاں فل ٹائم کار، ایشی واسطہ ترا انچیں مردم بن کہ آ ہمیشی پشتا بکپاں۔ اور ادب و یا کہ وتی ادارے اگاں جوڑ کنن، گڑا ادارہ کستیں تئی کیڈر سازی بی۔ فرسٹ کہ نوں ما بوتگاں، مئے ساری ءَ واجہ عابد صاحب بوتا، عابد صاحب کستیں مئے سرپرست بوتا، آئی کستیں ایج نوں اے وڑ نہیں کہ آ ادارہ، بلے آئی کیڈر کہ مئے جوڑ کتگا، نوں ما وتی پشتا ای مئے، من سمجھی کہ کمزوری ہے، ذمہ داری ہے۔ بلے ما ہم کستیں آ چیزا را، بس اب ما تا طارق سکی یا اکبر صاحب، ای ما درس ہمیں یکیں ٹیم ءِ ممبر اتاں۔ نوں ما ہم اے منی خیال ءَ اہمیں ممبر ما ہمیش اتاں کہ ما اشرا بایدیں دیما برتیں۔ نوں اے یک قسمے کمزوری، بلے منی خیال ءَ انگا ما وقت است۔ چونی ءَ تو شریں تجویزی دا، ما ایشی سرا پہ دوبارہ نندا۔ ایشی ءَ چاراں من و اکبر صاحب ایں، مئے اچھی ٹیمے کہ ممبر آں، کوشش کناں کہ بایدیں اے چیز بہ باں۔ انوں مئے زبان ءَ را گیشتر ضرورت ہے۔ پرچا نوں سوشل میڈیا ءِ دور ایں، پرچا آ شمارا پلیٹ فارم رسی، آئی وجہ شما فنڈ ہم گتو کنے، پروگرام ہم کتو کنے، جی، بالکل۔ یک جوازے ہو۔ پدا سر نوں ایش کہ نوں تئی واسطہ مشکلات کمتر آں۔ تئی واسطہ چیزے پٹگ ءِ واسطہ ترا ضروری نہیں کہ یک کتاب ءِ قیمت اگر باز ہے، تئی کرا اویلیبل نہیں، تو اے زرت نہ کنے۔ نوں ایش کہ ہر چیز ترا گوں سوشل میڈیا دست کپی، نیٹ ءَ دست کپی، ہر جاگہ کہ ہما چیز کہ تو لوٹ ئے، آ اودا کہ استیں ہیر ایں۔ تئی واسطہ مشکلات نہ بی۔ بالکل، زاہد صاحب صحیح گوشگا ئے۔ جی ہو۔ جی۔ نوں ما لوٹیں کہ تو دگہ مارا یک نظمے وتی چیزے اش بکنائیں تاکہ مجلس ءَ زیبدار کنگ واسطہ، ڈاکٹر اسلم ءِ ما نیمگا رویں و شرپدار اشکنوکاں ادب، زبان، ادب ءِ اے دگہ صنف آنی دیمروئی سک المی، تو اے بابت ءَ الم ءَ مارا جیڑگی ایں کہ نوک بائندیں شاعر بہ باں، پرچہ کہ بازیں چیزاں کہ قدرت ءِ نیمگا مردماں ما صلاحیت استاں یا سنچ و لائقی استاں، تو وقت و زمانگ ءِ ہمراہی ءَ آئی ءَ دیما برگ ءِ ضرورت استیں۔ جی ڈاکٹر۔ شرپدار اشکنوکاں۔ جی، یک غزلے واجہ زاہد صاحب۔ زند ندریگ تئی بچکند بہ بات۔ واہ، زند ندریگ تئی بچکند۔ زند ندریگ تئی بچکند بہ بات۔ او پہ تئی مہر ءَ ہمے ہند بہ بات۔ واہ۔ واہ۔ زند ندریگ تئی بچکند بہ با۔ اف تئی مہر ءَ ہمے ہند بہ با۔ جی پہ ربالو ءِ مستاک بہ با۔ واہ۔ جی پہ ربالو ءِ مستاک بہ با۔ آہگ ءِ جاریں دل ءِ بند بہ بات۔ واہ، واہ، باز وش۔ جی پہ ربالو ءِ مستاک بہ با۔ آہگ ءِ جاریں دل ءِ بند بہ بات۔ مارا درکاریں بہشتیں زندے۔ واہ، مارا درکاریں۔ مارا درکاریں بہشتیں زندے۔ مارا درکاریں بہشتیں زندے۔ دیدگاں واب چشیں چند بہ بات۔ واہ، باز وش۔ مارا درکاریں بہشتیں زندے۔ دیدگاں واب چشیں چند بہ بات۔ چاکری پندلاں گر مہر پلیت۔ واہ۔ چاکری پندلاں گر مہر پلیت، چو مرید داگ مئے ہر بند بہ بات۔ باز وش، باز وش۔ ساہ ءِ بانوری ءِ شنگ انت احوال۔ آخری بند چے؟ جی۔ اکبر صاحب۔ ساہ ءِ بانوری ءِ شنگ انت احوال، ایر و آروپ بہ بات، گرند بہ بات۔ باز وش، باز زیبا۔ ساہ ءِ بانوری ءِ شنگ انت احوال، ایر و آروپ بہ بات، گرند بہ بات، زند ندریگ تئی بچکند بہ بات۔ واہ واہ، باز وش۔ او پہ تئی مہر ءَ ہمے ہند بہ بات۔ واہ۔ جی شرپداراں، باز زبردست۔ جی شرپداراں، گپ مجلس روگا ایں زبان و ادب حوالہ، تو اے بابت ءَ مئے ڈاکٹر اسلم اکبر علی اکبر کہ یک دورے ءَ گوں ہمگرنچ بوتگ کہ آ زمانگ ءَ انچیں ماحول نہ بوتا و تو آہانی حوالہ کار کنگ ءِ ضرورت استیں کہ اے نیمگا نوک باہندیں شاعر بہ باں، آہانی دیمروی واسطہ، آہانی وڑیں ماحول جوڑ کنگ واسطہ المی۔ و مروچی ہما ادارہانی ضرورت استیں، پرچہ کہ شخصیت آ وڑا کار کت نہ کن، ادارہ یک پلیٹ فارم، یک بنزہے کہ آئی بنیاد ءَ اے دگہ پروگرام باں، سیمینار باں، لیکچر پروگرام باں، شعری مجلس باں، یا دگہ نشست بوت کناں، ادب ءِ اے دگہ موضوعانی سرا ضرورت استیں کہ اکیڈمی یعنی کچ و کساس زیادہ بہ بی، پرچہ کہ اکیڈمی راجی ادارہاں ہر مردم واسطہ پچ بہ باں، فردے واسطہ مہ باں، یک فردے کنٹرول مہ باں، بلکہ عوامی بہ باں۔ تو لازم عوامی باں، ہر کسا آئی روگ ءِ، نندگ ءِ، کار کنگ ءِ گنجائش بی، تو لازم زبان و ادب دیما روت۔ واجہ اکبر اکبر، تو یک دراجیں مدتے ءَ گوں زندمان ءَ کہ یک جوانیں میگزینے بوتا، بلوچی و بلوچی لبزانک ءَ چہ پد اگہ یک میگزینے بوتگ کہ آئی ءَ ما سرپد بیں کہ زندمان ءَ آئی ءِ 7 سال اہم بوتگ پہ نبشتہ کاراں، شاعریاں۔ پد آ زمانگ ءَ ضرور کمپوزنگ چو مرچاں آسان ایں، آ زمانگ ءَ کتابت ءِ شکل بوتگ، نبشتہ ءِ دروشم ءَ نبشتہ کتگ، مشکل بوتگ، پدا کراچی ءَ پریس بوتگ۔ اے وتی واقعات ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ منتوار آں یار ڈاکٹر صاحب، یکے وَ ایش ایں کہ آ دور ءَ کہ ما 92، 93 ءَ کہ ما زندمان بنگیج کتا، آ دور ڈیجیٹل ءِ دور نہ بوتا۔ ہاں۔ آ دور ءَ بلوچی رسم الخط ءَ ہچ نہ کمپیوٹر ءَ بوتا، نہ آئی ءِ گیشینگ ءِ گیش ءُ گیوار ءِ چیزے بوتا۔ ما باقاعدہ اودا کراچی ءَ برتا، ایشی ءَ را کتابت کنائینتا۔ جی۔ او کتابت کنوک ہم مئے ملا بوتگاں۔ ہاں۔ چونکہ کتابت ءِ علم گیشتر ہمایانی کرا بوتا، دستیاب ہم ہما بوتگاں۔ ہاں۔ تو یک حسابے تو بچار ما ہمایانی دستا بوتگیں۔ کہ ہاں۔ بالکل، ما زندمان ءَ ہمک ماہ 15، 16 روچ ہمیشی کتابت ءُ چپائی کراچی ءَ مارا لگتا، اے ایکسٹرا مزنیں خرچے بوتا۔ اے کار ءِ جند مشکل بوتا، دیراں تیار بوتگ مواد؟ جی بالکل، چونکہ دست ءِ سرا لکھگ بوتا، ہاں، کتابت دست ءِ سرا بوتا، تو ما اے مواد کہ داتگاں یک رسالے موتر انداز ایش کہ یک کتابے کہ 100 پیج ءَ چپگا ایں۔ ہاں۔ پدا آنی پروف ریڈنگ۔ تو آہاں لکھتگاں، پدا مارا داتگاں، ما پروف کتگاں، دوبارہ داتگاں، پدا گستے آہاں شر کتا۔ تو اے مزنیں وقت گزاری بوتا۔ ہاں۔ انچیں ٹائم اتکا کہ تو چہ وتا چہ ہم بیزاری بوتے کہ یار، ما اے کار ءِ سرا کپتگاں نہ بوگا۔ ہاں۔ مرچی تو درستیں چیز آسان ایں۔ ہاں۔ ہما دور ءَ ہم گستے مالی مشکلات بوتگاں۔